تحولات تاجیکستان و جهان را استودیوی مرکزی رادیو آزادی شهر پراگ تقدیم میکنیم. شعله گلخوجه هستم. سلام. در برنامه خبری 1 فوریه این موضوع ها را داریم. دادگاه عالی تاجیکستان محکمه رئیس حزب منشوده نهضت اسلامی محیدین کبیری را در غیبش شروع کرده است. نسبت راهبری حزب پرونده جنایتی تفتیش گردیده مورد بررسی در سود عالی قرار دارد به طور مخفی. آرمان عملی می شود. شرکت مسئول بنیاد نیروگاه راغون وعده داد که در ماه نوامبر امسال اولین چرخه آن به کار می درآید. و رنگ بینهال پرس ده کارمند سابق و اکنون بازنشسته توجیک آزاد مدت است که نمی توانند معاش خود را از این کارخانه بگیرند. دیگه همون رفتنی هم طرف زاویه باور که پای آدم نمیکشه که طرف زاویه بره. و شروع میکنیم از خبر مهم. امروز سورونبای جیمبکов پرزیدنت قرقیزستان به دوشنبه آمد. این سفر نخستین رسمی او به تاجیکستان پس از انتخابش به مقام رئیس جمهور است. طی سفر 2 روزه ملاقات جیمبکov با امامعلی رحمان پرزیدنت تاجیکستان در مد نظر قرار دارد. انتظار می رود که ضمن دیدار سران کشورها روابط دو جانبه، امنیت منطقه، همکاری‌های اقتصادی و انرژتیکی، تجارت و راه‌های اجرای طرح کسه هزار را بررسی نمایند. گفته می شود مسئله تشخیص مرز دو کشور خصوصا راه‌های حل قطعه‌های بحثی از موضوعهای اصلی گفتگوی امامعلی رحمان با سورونبای جیمبکov خواهد بود. تاجیکستان و قرقیزستان از 976 کیلومتر مرز مشترک تا امروز نصفش را تعیین و علامتگذاری کردند، ولی مشخص نبودن خط مرز و علامتگذاری نشدن آن بارها سبب ماجراهای ساکنان مناطق مرزی دو کشور شده است. دادگاه عالی تاجیکستان به طور غایبانه به محکمه پرونده محیدین کبیری رئیس حزب در تاجیکستان ممنوع نهضت اسلامی شروع کرده است. در این باره شیر محمدی شاهیان رئیس دادگاه عالی روز 1 فوریه خبر داد، اما نگفت که محیدین کبیری مشخصاً به چی عیبدار می شود. حزب نهضت اسلامی تاجیکستان که با حلنامه سودی عالی فعالیت این حزب قطع کرده شده همچون تشکیلاتی تروریستی اعتراف کرده شده است. نسبت راهبری حزب پرونده جنایتی تفتیش گردیده مورد بررسی در سود عالی قرار دارد به طور مخفی. یکی در فعالان حزب ممنوع نهضت اسلامی و محیدین کبیری برای تشکیل آشوب سال 2015 در دوشنبه متهم شدند، اتهامی که کبیری آن را رد میکند. محیدین کبیری بیش از 2 سال است در بیرون از تاجیکستان قرار دارد. سال گذشته بر اساس یک تغییر در کدکس مرافعاوی جنایتی دادگاه‌های کشور حق پیدا کردند که افراد متهم را در غیبشان محکوم نمایند. رو می‌آوریم به موضوعهای دیگر. پژوهش در تاجیکستان نشان داده است که اکثر زنان افراطگرا با هدایت شوهرانشان به سوریه و عراق رفتند. طبق آمارها تقریباً 200 زن تاجیک به کشورهای جنگ زده خاورمیانه رفته و بعضی از آنها در صف گروه دولت اسلامی جنگیدند یا زن افراطیون شدند. درباره سبب‌های به افراطگرایی خشونت‌آمیز رو آوردن زنان تاجیک همکارم طاهری سفر با انا ماتوییوا یکی از مؤلفان پژوهش صحبت کرد. در عموم این یک تمایل گلوبالی است و زنها نه تنها از تاجیکستان بلکه از کشورهای غربی از جمله از بریتانیا به خاورمیانه رفتند. تاجیکستان با آن فرق می‌کند که در مقایسه با دیگر کشورها زنان از تاجیکستان بیشتر رفتند. ولی نباید گفت که همه آنها افراطی می‌شوند. بسیاری از زنان نمی‌توانند به افراطی شدن خانواده و شوهران مقاومت کنند. آنها میکوشند عائله‌شان را نگه دارند یا نمیفهمند که کجا میروند. بعضی از آنها فکر میکنند که شوهرشان را به خارج میبرد و آنجا خوب زندگی میکنند. زنانی هستند که میخواهند مشکلات زندگیشان را حل کنند. در جستجوی عشق هستند یا شوهر میجویند. یا در خانواده خودشان یا شوهر مناسبت خوب نیست. یا قرض دارند یا در وضع ناگوار قرار گرفتند. به همین سبب آنها تومه آسانی آنهایی میشوند که با جذب افراد به داعش مشغولند. این زمان هستند زنانی که دانسته به همین راه رفتند، خودشان افراطی شدند، فعالانه به جلب اعضا و گروه‌های افراطی مشغولند. اما این تمایل در تاجیکستان نو است. اساساً کدام گروه زنان به سوریه و عراق میروند؟ مردم شهر یا روستاها؟ больше из города или, я бы сказала, такой
асосан мардон ва занон аз шаҳр ва манотиқи наздик ба шаҳр ба чунин роҳ рафтанд. аз шаҳрҳои хурде ба мисли шаҳри ваҳдат ки дар наздикии душанбе ҷойгир аст. занони он минтақаҳое ки он ҷо бозорҳои серодам вуҷуд дорад, мардуми зиёде равоо мекунанд, бештар ба ифротигароии хушунатомез рӯ оварданд. дигар бахши онҳо занон аз он минтақаҳое ҳастанд ки он ҷо одамон якдигарро кам мешиносанд, ё ки занони он маҳалҳое ҳастанд ки ба осонӣ дар он ҷо гум мешавед ва мардуми миллатҳои гуногун он ҷо равоо ва зиндагӣ мекунанд. дар деҳот ки интернет кам аст, ҳама якдигарро медонанд. ифротӣ шудани занон кам дида мешавад. айни замон набояд муҳоҷирати кориро фаромӯш кард ки дар ифротӣ шудани занон нақши умда мебозад. шакли комили суҳбат ва тафсилоти пажӯҳишро имкон доред дар вебсайти мо www.ozodi.org бихонед ва тамошо кунед. раҳбари ширкати Салини Импреҷило ба раиси ҷумҳури Тоҷикистон ваъда додааст чархаи аввали нирӯгоҳи роғунро рӯзи 16 ноябри имсол ба кор медароранд. Пьетро Салини рӯзи 31 январ бо Эмомалии Раҳмон дар Душанбе дар ин замина мулоқот дошт. ин ширкати итолиёвӣ масъули сохтмони нирӯгоҳи роғун аст. 29 октябри соли 2016 бо ширкати президенти Тоҷикистон маҷрои оби вахш баста ва бунёди садди обанбор шурӯъ шуд. сари чамбари булдозер шахсан Эмомалии Раҳмон нишаста дар оғози корҳои сохтмонӣ саҳм гузошт. нирӯгоҳи роғун ки аз 6 агрегат иборат аст, ба гуфтаи мақомот дар сурати пурра ба кор даромаданаш то 17 миллиард киловаттсоат нирӯи барқ тавлид хоҳад кард. ин миқдори барқ на танҳо барои истифода дар дохили кишвар, балки барои интиқол ба минтақаҳое дар Афғонистону Покистон ҳам кофӣ хоҳад буд. шумо барномаи хабарии радиои Озодиро тамошо доред. Тоҷиказот замони азимтарин корхонаи истеҳсоли нуриҳои минералӣ ки чанд сол ба ин сӯ ба қавле аз даст ба даст гузашт, тирамоҳи соли гузашта ба чиниҳо супорида шуд. аммо дар ин гирӯдор даҳо собиқ корманди ин корхона ки ҳоло бознишаста ҳастанд, натавонистанд маоши чандсолаи худро бигиранд. онҳо мегӯянд ҷавонияшонро ба кор дар Тоҷиказот бахшиданд ва ҳоло дар синни пирӣ рӯ ба раҳми худо монданд. Мумин Аҳмадӣ гузориш медиҳад. دیگه همون رفتنی هم طرف زاویه باور که پای آدم نمیکشه که طرف زاویه بره. بوری قربانوف با اشاره به سوی کارخانه تاجیک ازاد این گپ‌ها را میگفت. او از سال 1971 در آنجا چلانگر بود. حالا کسی است که از آنجا بعد از نفقه برآمدنش زیاده از 1 سال شد 7000 معاش مانده‌اش را گرفتن نمیتواند. زیاده از 45 سال در همین زاویه مهنت کرده اومده، در عین مثال سال بلند پیران سالگی اکن چی بگم یک اکن هیچی گفتن هم داخل چی نمیتونم گفته. کارخانه تاجیکازاد را که بزرگترین استحصال کننده نیروهای مینرالی در تاجیکستان است، سال 2001 میلیاردر اوکراینی دیمیتری فیرتاش 75% سهمیش را از دولت خرید و سال 2014 باز دولت در یک بحث دادگاهی سند خرید و فروش را بیکار نموده آن را ملی کرد. در این بین 600 کارگر بر رخصتی بیمزد فرستاده شدند. سال 2015 با 360 میلیون سرمایه تاجران چینی صاحب ملک اساسی آن شدند و به نیروهای آسیا تبدیل نام کرد. وعده هم همین بود که کارگران از رخصتی بیمزد بازخوانده می شوند. بر طبق سازشنامه قرضهای کارخانه را باید دولت می پرداخت. 2.5 میلیون سامانی قرض این کارخانه معاش پرداخت نشده کارگران است. ایدیمت عبداللهیف در شرکت نوریهای آسیا مسئول محافظت مهنتی کارگران است و زیاده از 1 سال می شود با عرض و درخواست کارگران بیمزد مانده مشغول است. هستن کارگرانی که مبلغشون کلان کردن. 8000 هم 35000 هم 15000 هم. هم کارگرانی که سبب موزیمه گرفته نتونستن بسیاری هم قریبی در کارخانه ما حاضر کار و فعالیت کرده شدن. رحمان علی گدایوف 22 سال در تاجیکازاد کار کرده است. باید نفقه امتیازی بگیرد. با او گفتند بر طبق مقررات نفقه او را باید تا 10 سال کارخانه بپردازد. میگوید 2 سال باز مبلغ نفقه‌اش را نگرفته است که در مجموع 11000 سامانی را تشکیل می‌دهد. خود مراجعت کردیم، هم داونی هم خطی با حکومت شهر سربان. خیر گفتن که ولی بعد میشد نکنده فهمیدم که کار میشد. رحمان علی گدایف میگوید 10 فرزند دارد. یک چند نفرشون در اداره‌های دولتی کار میکنند. تامین روزگار بر عهده آنهاست.
حالا دیگر شکر برداشتن آنها دارد. барномаро идома медиҳем. мақомоти тоҷикистонро то рафт камнаслу хурдҷуса шудани зоти говҳои маҳаллӣ нигарон кардааст. онҳо кӯшиш доранд борои бордоркунии сунъӣ аз ҳисоби говҳои русияву эрон шумораи чорвои ғӯшзотро бештар намоянд. Сарвин Нозиру ҳоло бо ҷузъиёти ин мавзӯъ шуност. бухӯҳои элита гирифта гова мисол 1 сол 2 сол бордор мекунем. вақте ки бо ки гусалҳои худмон ғонаҷунае ки дорем дар инҷа мисол тайёр шудан ки мехоҳем ки бухамонем, пеш аз ия бухамондан мисол бо буха алиш мекунем. убайдулло сатторов барои он насли говҳояшро доим ба қабли тоза нигоҳ медорад ки як гӯшаи зиндагиаш аз пушти ҳамин чорво аст. говҳое ки вай нигоҳубин мекунад аз зоти маҳаллӣ фарқ дорад. нутфаҳои говҳои навъи миёнсиёҳи русиро ба таври сунъӣ ба говҳояш бордор карда ва инак чанд сол аст насли онҳоро парвариш мекунад. нутфа аз лаборатория гузаронда мисол оригиналша мегӯянд ки мақсад ҳамин гусала мисол 1 солаш чин 2 сола бояд шавад. мо рост гап кардем ам хеле хаята дута гирифтем. солҳои охир мақомоти тоҷикистон талош доранд бо шеваи бордоркунии сунъӣ шумори чорвои хушузотро зиёд кунанд. кишоварзон мегӯянд говҳои маҳаллӣ ки 80% он дар дасти сокинон аст, сол аз сол каммаҳсул ва сифати зотнокии онҳо паст мешавад. ин гусола ки ҳоло шумо мебинед ҳамагӣ 3 рӯз дорад ва ҳамин ҳоло ба ҳавои берун одат мекунад. ин навъи олмонӣ аст ва ба шакли бордоркунии сунъӣ таваллуд шудааст. вале ин гусолаҳо ки ҳоло 2 рӯза ва 5 рӯза ҳастанд, ба фарқ аз гусолаҳои маҳаллӣ дар қад ва ҳаҷму зоҳир воқеан аз гусолаҳои маҳаллӣ фарқи зиёд доранд. ба гуфтаи табибони бойтор, говҳое ки аз тариқи бордоркунии сунъӣ гусола таваллуд мекунанд, дар як марҳила ҳар як сар модагов аз 5 то 7 ҳазор литр шир медиҳад. Модаговои мо маҳаллӣ буд. аз ҳамин гов қисоби миёна та 8-10 литр шир мегирифтем. аз ҳозир бошад зотҳои яъне изроилӣ, яъне модагово шумо дидестен, ҳама ин говҳои мо зотҳои изроилӣ мебошад. қисоби миёна як рӯзу шабакарӯз 20-25 литр шир гирифта истодем. ин буқаи зотӣ ки бештар аз 1 тонна вазн дорад 6 сола аст ва дар ин хоҷагӣ барои бордоркунии табиӣ истифода мешавад. модари ин буқа ҳам аз нутфаҳои исроилӣ аст. дар як соли гузашта дар тоҷикистон аз роҳи бордоркунии сунъӣ беш аз 25 ҳазор сар гусолаи хушзод гирифта шудааст ки нисбати як соли пеш 1000 сар зиёд аст. мақомот мегӯянд, агар истифодаи ин усул саросарӣ шавад, кишвар метавонад мушкили аслӣ камбуди гӯшт ва маҳсулоти гӯштиро аз байн бубарад. аз чорводорӣ дар тоҷикистон ба афғонистон рӯ меорем ки дар онҷо паррандаҳои хонагӣ ва хушхон талаботи зиёд доранд. дар бозори молфурӯшии ин кишвар чаҳчаҳ ва ҷангидани навъҳои гуногуни паррандаҳо мардуми хушунадидаи афғонро барои муддате аз гирӯдори зиндагӣ дур мекунад. хурусу кап ва булбулу кабутар бо вуҷуди ғаму фишори ҳаррӯза сокинони Кобул ҳавсала доранд ки ба бозор бираванд ва барои таскини дили худ парранда интихоб кунанд. барои нафаре ин дилхушӣ аст, барои дигаре тиҷорат ва василаи рӯзгузаронӣ. дар миёни мардуми афғон хурусҷанг маъмул аст. барои ин беҳтарин хурусҳоро дар шимоли Афғонистон парвариш мекунанд ки миллион афғонӣ нарх дорад. дар баробари хурусҷанг афғонҳо ба капҷанг низ таваҷҷӯҳ доранд. 60 سال شده که برم کاوکاوباز هستم. در کابل هم اول در خطاب نام دارم، در کل افغانستان کل دنیا ما را میشناسه. اساساً این پرنده ها را در کوه ها می‌دارند و سپس در شرایط خانه پرورش می‌کنند و مشق می‌دهند. ولی در بازار افغانستان نوع‌های نادر را نیز دیدن ممکن است که از کشورهای همسایه مثل ایران و پاکستان آورده شدند. سال گذشته تعداد چنین پرنده های خارجی همگی چند دانه بود. این محبوب ترین شغل کلکسیونران اصیل است. معمولا مردم در کنار پرنده های زیبا مشکل روزگار را فراموش می‌کنند. در پی حمله های پیوسته جنگجویان در افغانستان بیشتری ساکنان آسیبی روانی دیدند. تکلیف حساب دارم، برای من خود دکتر تصویه که توی پرنده نگاه کنم در خانه یا در بام. من میال 40 تا 50 تا کفتر خودم در بام دارم. واقعا هم پرنده‌های خوشخوان درد آدم رو توبت میکنند، هرچند پرورش آنها کاری آسان است. برنامه امروز ما پایان یافت. تا برنامه فردا خدا نگهدار.